كما نقولوا ريتو الجرح هذا. انا جارت حما حما، وكي ولدي محسوب متربي معانا مع وليداتي. حما حما عنده السكر 5 جرامات فاصل 64، ما عندوش باش يداوي، ما عندوش حتى باش يستقات باش ياكل السكر. تعرفوا اللي حالة السكر راه توكل ياسر، هو ما عندوش حتى باش ياكل. السكر هزيناه دايخ، خرجوه اولاد من دارهم ما يمشيش على ساقيه. خلينا مشيت خرجت البر نتسلف في حق تاكسي باش نهزوه. امه يعني مربي بحالها، بوه كيف كيف، هو وليد صغير. نحكي لك خرجت باش لميت له حق تاكسي، هزيته انا وامه، هزيته للسبيطار، طلبوا علينا 104,000. انا نقول له راهي التاكسي تسلفناها، وهما يقولوا لي تخلص 104,000. بعد قال باهي تعملوهم كمبيالات، قلنا له ميساج نعملوها كمبياله. قال لي تخلص 10,000 تاع كمبيال. قلت له يا ودي ما عندوش 10,000، راهي المراه طنجرتها ماهيش طايبه في دارها، راه ولدها باش يموت 17 سنه يموت على 10,000 تاع كمبياله. راهو حرام، راهو حرام. انا توانسه، انا توانسه في قلوبنا الرحمه عليه. حما كي كان يمثل وكانت سامي الفهري عمل له دار ترعب، بثاثة ترعب، كانت العباد تجري في جرته باش تتصور معاه، والعباد تجري في جرته باش تخرجوا معاه وتشربوا مقاو. توا حما عم ملوح في فريش، نهار كامل وهو راقد في بيت ظلمه للشر، العراء والقرا والوسخ والهم عليه. علاش حب لهم ربي؟ رحموه بالحق، رحموه والله. حما راه صغير، مازالت الدنيا قدامه، ما تقصولوش عمره بجاه ربي. انا راني نكلم في العباد اللي قلوبهم رحيمه، انا توانسه وراه تونسي، راه صغير مازال مستقبل قدامه. هو عنده حكايه يمكن 3 شهور ولا قد، وما فماش فايقين. هو الطفل ياكل على بعضه ماناش فايقين، من كثرة الماكلة هي اللي ما عندي شككت. عندي بنتي فرملية قالت لي الزيادة هذا اللي عنده السكر. جينا نشوفو نلقوا اللي داخ. كي كان سامي الفهري واقف على ساقيه وحما حتى كيفاه مسلسل casting، راهو سامي الفهري ما لوحوش، راهو عامل له شهري كل جمعة ويجيب له القضية ويجيب له كل شيء. بعد كي تجمدت فلوس سامي الفهري وصارت له بحث وصارت له ترشنية، وقتها ما عادش يجيهم حتى شيء. الكري ما عادش يخلص، مولا الدار صبر عليهم صبر عليهم، بعد جاب لهم القوة العامة لوحهم في الغابة، في الغابة هي و8 صغار في الغابة ملوحة. مولا الدار قالها الكري، خرجت داروا بها العباد، لمولها كراولها دار ب140، شهر تدفع وشهر ما تدفع، زاد وطرده. الفهري راه وصلهولي سامي الفهري، راه عملهولي. انا نوصل نداء لسامي الفهري، نوصل اكبر حاجه دي نحبها توصل يا سي سامي. راهي كي جاتني الصحافه نتاع الاخبار راهي سالتني كيفاش راني تكلمت من اول قصه حما، كيما انت عملت كيما انا بلغت، لكن هما معناتها وصلوا كلام بالغلط. قلت لهم انا شركه كاكتيس وقفت وسامي فهري وقف، انا ولادي شنو مصيرنا تو؟ هذه راني تكلمتها على سامي الفهري. انا بعد سامي الفهري طيشت، قعدت 3 شهور انا ولادي، شهر رمضان الناس مرمتنا في ديار لسامي. انا اول رمضان عديته في حياتي، رمضان ما نحكيلكش، ثاني رمضان انا ولادي في وسط غابه معدين، حنت عليا بنت الحلال، انا ولادي لمتنا حما يبات في وسط مرمى، ولدي تدمرت حياته، يشوف في اخواته ويشوف فيا انا عند مراه ذله نبات، ولدي ولا يهبط ولا يستنبط في حاجات ولا يعمل معناتها قسوات ما نحكي لكش، فهمتني؟ لكن انا حاجه واحده اللي نطلبها من ربي ونطلبها من الناس ونطلبها من الحاكم من الدنيا اللي عاونوني على ولدي. انا المره ذي بعثوا لي كمبيان، مشيت باش نرقد وقالوا لي تدفع 370 دينار في السبيطار نتاع التغذيه، ما ندخلوا هما الا ما تكتي 370 باش نرقدوا محمد. اللي طلبته من ربي الناس اللي تحب حما حما تعاوني على ولدي وتداوي لي ولدي، ماني طالبه حتى شيء ماني طالبه لا دار لا طالبه حتى شيء، وليدي يعيش لي في الدنيا هكا هو، ماني طالبه حتى شيء، خاطر وكلني متعني عمل لي حاجتي هذا كله، حاجتي ولدي يعيش لي لاباس، خاطر ولدي نهار اللي هزيته انا والمراه الطبيب من كثر الرجوع معبي بالعباد والناس مرضى، وقت اللي قرا ال dossier نتاع محمد ياتي ولدك صايي، قال لي ولدك باش يموت، ريتي قال لي كان كملتي بيه ما جبتيش للسبيطار، قال لي ولدك اللي وديك الحي راهي فينا نتاعو 6 جرادوات سكر محمد يمشي، ما لقيتش دواء، الناس تعاون فيا، واحد يجيب لي زريقه الانسولين، واحد يجيب لي كذا. ماكلته مش نلاقيها، ندق على الدجار نهار ندق نهار، ولدي ما نعطيش ويزرق على خاطر الانسولين يلزمها الماكله. هيا قاعد في الدار، ما عندي وين نمشي، نقعد ديما في الدار. لهنا 5 ايام ما خرجتش منها، الدار راقد. تحكي لي شوية على مرضك، شنو مقلقك، شنو اللي عندك بالضبط؟ ما عندي السكر واحد، معناتها الماكلة الكل قالوا لي ما تاكلهاش. واحد ساعات جيبوا لي البن واحد نشربوا لهنيا في الدار ونرقد على روحي، ما نخرجش من الدار، ما نجمش نتحرك جم. كلمني حد وما سأل عليا حد، داروش بيا الجملة، ما كلمونيش. عندي كان واحد بركة شاهين اللي يمثل معاي، هذاك هو اللي لوج علي في وسط البلاد ملقانيش، كان هذاك الوحيد لوج علي. حاب نوصل لهم يعاونوني برك، يعاونوني على زرارق. كلمهم. يعاونوني على زرارق واحد ويرحم والديهم. انا مشيت دبرت 10,000 من هنا من الحومة، خذيت تاكسي الصباح مشيت لل lac، فهمتني، ما لقيتهمش غاديك. مشيت لهم الشرقي حكيت معاهم، واحد كرهبة وصلوني غاديك. مشيت لسامي حكيت معاه، قلت له سي سامي راني سلمت عليه وقلت له سي سامي راني نحب نرجع نخدم معاه. قال لي بيه اعطيني numéro تو كان فما حاجة تو نكلم. قلت له بيه، عطيته ال numéro وروحت على روحي. شيعني الشوفير بالكرهبة متاعو شيعني لوسط بلاد روح. نحب نقول له سي سامي سامحني في اللي عملته، واحد كان انا غلط ونحب نرجع نخدم معاك، وعاوني في زريرقي واحد كل شي، راني مريض. حاب نقول نحب نوصل لسي سامي نقول له يرحم والديك براس بنياتك الزوز عاوني ومعمولك الربي رجعني نخدم معاك هكا، وعلى خلي دارنا راهو ما عادش فيها صاي. تنجم تخدم وانت مريض؟ ها؟ أنت مريض. نخدم، مريض مانيش مريض نخدم، نلقى باش نوكل اخوتي وكهو.